کہنا چھوڑی حسین، ایویں ہتھ پھیرو ہا چہرے دے اتے۔ پھیرو ہا سئیں، کجھ ہے؟ اساں یار جنہاں دی اتباع چ کھڑے ہیں نا، انہاں کوں کلمہ نہیں آندا۔ اساں جنہاں دی پیروی پئے کریندے ہیں، انہاں کوں کلمہ نہیں آندا، دعائے قنوت نہیں آندی، نماز جنازہ نہیں آندا، اور نماز جنازے دے احکامات دا پتہ کوئی نہیں۔ او ساݙے لیڈر ہیں واسطے ہن، ساݙا چݨاؤ جو غلط ہے، ساݙا انتخاب جو غلط ہے، نہ دین انہاں کولے، نہ اسلام انہاں کولے، نہ تعظیم حسین انہاں کولے، نہ توقیر انہاں کولے۔ اساں انہاں دے پچھوں رل کے انہاں آلی شکل بݨاؤں، جچدی نہیں، بلکہ محمد عربی آلی شکل بݨا، اتھاں وی کامیاب ہے، اتھاں وی کامیاب ہے۔ سبحان اللہ۔ مرحبا، مرحبا دے نعرے لڳسن۔ میرے نبی سرکار نے فرمایا، جیڑھا کہیں دی اتباع کریندے اور قیامت والے ݙینہہ ہوندے نال او ہوسی، من احب شیئا اکثر ذکرہ، جیڑھا بندہ جیندے نال محبت کریسی، قیامت والے ݙینہہ ہوندی کچہری اچ ہوسی، ہوندی قربت اچ ہوسی، ہوندی محفل اچ ہوسی۔ میرے نبی سرکار دے غلامو، شمع رسالت دے پروانو، او شعر پیا پڑھدا ہم، آہدے یار، ربا ݙیہدا ٻیٹھاں تر تر تے تیری دنیا وچ جو تھیندا پئے۔ کوئی مہرے علی، کوئی بلھے شاہ، کوئی سلطان باہو سݙیندا پئے، کوئی کوٹ مٹھݨ دا شہزادہ وچ جڳ دے ݙیکھ چمیندا پئے۔ ہک شاکر ہے تیری دنیا وچ جیڑھا مویاں لیکھے جیندا پئے۔ سبحان اللہ۔ آہدے خدایا خود حفاظت کر، تیݙا فرمان وکدا پئے۔ کتھائیں دین دا سودا، کتھائیں ایمان وکدا پئے۔ کتھائیں ملاں دی ہٹی تے، کتھائیں پیراں دے شوکیس اچ۔ میݙا ایمان بدلیا نہیں، مگر قرآن وکدا پئے۔ اتھاں لیڈر وپاری ہن، سیاست کارخانہ ہے۔ اتھاں منبر وکاؤ مال ہن، مگر ایمان وکدا پئے۔ اے سادہ کوئی سا شاکر، ولا وی کیوں خدا ڄاݨے، ترقی دی ہوس دے وچ ہر ہک انسان وکدا پئے۔ سبحان اللہ۔ دعا ہے رب العالمین میرے چند معروضات اپݨی بارگاہ دے وچ قبول فرماوے۔ ہالی ڳالھاں ہݨ کردا ودا ہاں، ٹائم مک ڳئے اور میں 3 وڄے دا میرے نال وعدہ کیتا ہانے اور میں ہی انہاں نال وعدہ کیتا ہے کہ ڳالھ مکا چھوڑیسوں۔ اللہ رب العالمین انہاں دی خیرات کوں، انہاں دے اہتمام کوں، ایں سوہݨے گھر کوں آباد فرماوے، انہاں دی خیرات کوں اپݨی بارگاہ دے وچ قبول فرماوے، انہاں دی عمر دراز فرماوے، بھائی محمد اللہ ݙتہ صاحب دی عمر دراز فرماوے، انہاں دے ٻچیاں دی خیر فرماوے، اور انہاں دے گھر والیاں دی خیر فرماوے، انہاں دے ٻچیاں دے مستقبل کوں بہتر فرماوے۔ اہل علاقہ جیڑھا دور دراز توں چل کے آئن، قدم قدم دے بے شمار، میرا خالق انہاں کوں دارین دی سعادت نال مالا مال فرماوے۔ ختم پڑھدے ہیں، اوں توں بعد دعا فرمیسوں۔ قاری محمد اشفاق صاحب۔